جائي ٿو چئين ٿريشر تو وٽ نه پڳي آ. حقيقت ٿي مذاق ڪيان ٿو مان توسان هاڻي توسان کيرا ڪوڙ ڳالهايان. يار مان کي پئسا. هٿ به نه چاليو ڌنڌو تت لات ته ڀلي آهي. مان ٺرا مان ٻڏي مران لعنت ڪڏهن آئون مون مطلب استاد ڪڏهن آهين. ڳالهه اها آهي نه مان کي هاڻي ڏهه ڏينهن ٿي ويا موتلي آهيان هاڻي دال ٻڌم مون تان مير ڌڌو چيو آهي هي حوال دوي ٿو ٿڌو ٻڌي. ڇا مسئلو آهي. بابا مير کان هن پڇا ڪيو موٽي اچي ڪراچي کان يا يا. چي ڏي حوال تون شادي ڪئي آ. ها. مير چيس ها مان ڪئي آ. ڪاڏهون ڪئي اٿئي او. ٻڌ نه. ها. چي ها مان ڪئي آ ته هن چيس جي اگر ڪئي ٿي ته پوء هر شيء ۾ گڏ هوندا هئاسين شيء ۾ گڏ هر ڳالهه ۾ گڏ شادي ڪئي ننڍي لاء کان وٺي. شادي ڪئي ٿي ته هاڻي مان کي مائي سان به گڏ ڪر. ها يار اها حقيقت آ. مائي مان کي ڏي. پوء هن ڊرامو ٺاهيس معنيٰ گڏهه جو بهانو هسڪاري مائي جو بهانو ڪري هن کي گڏهه ڏئي ڇڏيائين ته معنيٰ سياري ۾ گڏهه تون چاريندين اونهاري جو وري جيڪو آهي سو مان جهلي ۾ ڍوڪائي سڄي رات قصو به اچي هڪڙو ها اهو ئي ڳالهه ٿي وا. لات ته ايلو مٿان ڌوتو تلي پيو مون کي تنهن اوڏي بيدالي جي وطن ۾ تلئي ٿي تال پيرن تان ٿو ته پلي کوتي پلي کوتي الائي ڪيئن نالو ٿنئي ٿو. مار پيا ٿورو هينگ هيڏي ته پري. هتي ته ٿي پيئي نه. هينگ هينگ پري. هينگ ٿوتي هيند پلي هيند پلي. ها. پوء مان ته ويم ڌنا لپيتا مان چيم وا هتي هڪ هيند پلي بيٺي آ ميل والي چيائين اها ته چلي چلي وئي آ هاڻي هاڻي ايڏو ڌوتو ڏنو اٿئي مان کي ڏسو ڌڏائي نڪتي هن ٻڌايو ڌڏائي آ. نه نه توسان انصاف ٿيندو چرٻٽ اسان جو به تون يار آن مير اهو ڪيو غلط آ ان جو فيصلو ڪرائينداسين مير کان. فيصلي جي لاء چئي آيا آهيونس، مار به ڏئي آيا آهيونس. ڪنهن وٽ رکيو اٿو فيصلو؟ جهنڊو خان وٽ. نه توتان صلاح تنداسين نه هن جهنڊو خان چيو آ پر اڳ ۾ توتان صلاح تنداسين تنهن وٽ ڪيون. يار هاڻي وڏو اسان جو تون آن معتبر. اسان جي تر جو آهي معتبر جهنڊو خان. اڇا ٺهي ڪندو آ. ها اي هڪڙي ڏينهن فيصلي ۾ کٽي پيو اسان کي 15000 موٽائي ڏنائين. ها باقي ڇا. معنيٰ فيصلو اهڙو جهڙي تون لعنت تهڙو اهو مطلب فيصلو ڀلو. فيصلو ڪرائين جهڙي ٽيم ته ان کان اها پڇا ڪجانء ته انهي ڏينهن تنهنجي طبيعت صحيح هوندي ڇو؟ ائين نه هڪ دفعي پيٽ ۾ سور هوس. گوگل تي ڪرائينداسين. ها گوگل ٿا. گوگل نيٽ آ نه نيٽ تي اها ڳالهائيندي معنيٰ صحيح اچي ٿو يا ڪوڙ هڻي ٿو. ٺيڪ آ کيلا مان هاڻي اها ئي توهان ۾ اميد هئي ته توهان منهنجو انصاف ڪندؤ. ان ميل کان مون کي حساب ڪتاب وتي ڏي. مون تن تان صدقو وڃائي. منهنجا نه دلا جا يا الله! توتان توري توري ٿيندو هوم ۽ توتان ڏيتي ڏتل کيندو هوم. توتان تنهنجي لاء ٿيندو هوم. ان ميل تان مان ڪوڪلاند کيندو هوم. تبو ته مون سان اک ٻوٿ وارو ڪتو ڪلي هو. مون کي اکين تي پتي ٻڌي تڏهن ڏئي ويو. نه نه توسان انصاف ٿيندو توسان انصاف انصاف ٿيندو. صبح ڪوٺي وڃان گڏان. بابا هاڻي تان ائين ڪيو هن کي تون وٺي وڃي بس تي ويهاء ڳوٺ واري تي هي ملنگ ماڻهو آ گم نه وڃي. هاڻي جاء نه ملندس پوء ڇت تي ويهائيندومانس ها. پوء يا ائين ڪر رات هن کي هتي ڪر مان وري اوطاق تي ماني ڇا کائيندين؟ جيڪو تان ٿالهايو مان. هن جي لاء دال پچائيندم تون ڇا کائيندين؟ هو ملدي ملدي دا مٿي تل واري. مانجي لاء دال هن جي لاء مرغي. ها صحيح اٿس نه. پوء منهن ڪارو به ڪري ٿو نه. نڙي قسم سان آيو آهي. هل هل مڇي مڇي هوندي. هلي هل ادا. هلان ڇڏي اچانء. ها نه هن جي مان اوطاق تي نه ڏسجي. اوطاق تي ڇڏي اچ. اوطاق تي ڇڏي. کيرا. ڌوڙي پئي ٿي منهن ۾ لعنت توکي مڇي کارائينداسين پادر کارائينداسين. 400 روپيا ڪلو آهي چرٻٽ کي اها خبر پئي ٿي. چرٻٽ کي مڇي. اها. ٻه چوپڙا وٺي ڏينداسين ڏهه ڏهه را چونداسين مڇي جو انڊو ٿي مڇي جو انڊو ٿي چوان. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.